şer e. Bi navê birêz Hava Siûd diyarî ji bo şebabê Babîrê. Erê zeîm. Ji bo hemû şebaba salim birêz Hava. Bu çavê Elyas û Barzan. Bu çavê Tehsîn. Hêvîdarî kamera Şemsanî vîdeo Firaz Hewêryanov. Rênas Babîrî Încîro diyariye Bu çavên bavê xwe Siûd û Salim gelek spas Rênasê delal her salê. Dilşad Mazin bo meta xwe bapîrê xwe li Iraqê Dilşadê delal kurê birêz ava her sabin bes bê zehmet mesrehê berdin rehmel dayî bab wallah em tiştekî fam nakin. Hêvîdarî Şemsanî vîdeo bila kamera layê savayî bin. Şêx Casim Silav û rêz Hêvîdarî kesê li ser mesrehê bila her te binî. Gelî Babîriya bê zehmet keyf ken ev ji bê muşkile û bê xebse û bê meşakil û ser mesrehê berdek. Gelî wezîriya her şelaliş nedîtî Hûn ê rabin em ê her ne gelê lalişê lalişê bibînî Ey kovana dilê min heyloloy. Ji Siûd 5 euro diyariye bu xatiriya çavê du guzava çavê Nezer Babê Sivyan Nezer Babê Sivyan dê şêxê delan heçê laliş nedîdî bila her degerê lalişê Babê Elbir Hala Elyas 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 Malbatê şer şer xwedê nekit şerek bikete nav beyna çi mileta de. Ya me û Mehetya ye û Babîrya ye û Êzîdxanê her bijîn her saxin têk de. Hola hola hol. چاوین دو زاوا نظر خورد و جبو خالی زاوا جبو همه میفهن دادیه و هر صاحبی که نظاره نظر خورد و جبو. نعمان. Xelkê Babîrê. Jegana. Mişirfê. Daga. Xetar. Meheta delal. Ji bo dayî bavê xwe li Iraqê. Mamên xwe Rêkisborg. Li Forsayê. Hemû Babîra delal her sabê gelek spas. بنابي سالم إبراهيم سعدت أول واحد بيج أحمد كرم شر مسرحي بردن وسام جبو خضرة أبو نشأد خالي خو زابي دلال هر صابي وسام جبو هم ميمانا والشباب بابيري جلس باز اللي بيدار يمشي قريب لاوين جبو خضرة خالي خو السعودي. كاميرا كاميرا بو زابا برام شقري بدك بزحمة والله. خوشی هم خوشی جیانا خدا نبینه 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 ای هوار ای هوار او چی حال ام کتینه ام کتینه. سعدي بريزافا المدلل صدر دياريج بخضرة هيب هوبكي بالجماعة جوفندي إن شاء الله مدينة دي يا عربيجي بيجي استرانا ولو حاتمو سعد استرانا داخوز كرينا 20 عام انقضى دي بيجي إن شاء الله 100 يورو ديارية بناوي بو چابين فواز و ناريناوي 100 يورو ديارية بو چابين فواز و خزانوي وخنجيناوي سلام الرئيس جلس باز بس دونه مشكورة من هردة حاويني يعني وعد آقرة يرقودي لا تسوسيني بس دونه مشكورة من هردة حاويني كانيات آقرة يرقودي لا تسوسيني من دبي يا يوبي ياي يرمان يارتو ورنگی چرای کس نشید بی بمرینی یارتو ورنگی چرای کس نشید بی بمرینی. نور جانب شوشة شوشة عزام دویسترانی سر شبه زیروانم اف شبه یاریتو در نگوه سر شبه سر شبه سر شبه عزام. لاوي بوشابين عمران طالع هياز فرسان هرساوي Shiva. بورینم ژیانێ من نمانە هەست و بیر گەل تەبارینم دە. فراس بنجيرو دياريش بخطرة فراس دلال بنجيرو بوشابين محتاج بوشابين فراس دلال بنجيرو دياريه بوشابين سالم اي دلال شابين هم ميغانا محتاج سطور دياري بو هم ميغانا خير بين جلس باز. شافين ابو ليون وشافين سعاد 20 عام انقضى وانت اللي نسيتينا. یاری بچوین سالم رزابا ای مزن ارسابی اشترانک دیاری بچوین سعد رزابا وحاتم بخيابو قل لي وش جابك علي. جابك علي وتذكرك دينا 20 عام انقضى وانت اللي ناسينا. اللي وجابك علي وتذكرك فينا 20 عام انقضى وانت اللي ناسينا. شيبنا شوف الشعر لون اشعمل بينا، شيبنا شوف الشعر لون اشعمل بينا. ذكرتينا بالصغور واشياء منسية، ذكرتينا بالصغور واشياء منسية. علي بعد الجرى وصار لمتني كل العالم صغارها وكبار. اللي وجابك علي بعد الجرى وصار لمتني كل العالم صغارها وكبار. يا منتظر لو مشى بينا العمر حاطه. شواطيه والقمر من اللي سهر ودع شواطيه. بابي أراك نبقى. بالشبين طلع احبابك يا قلبي بعاد، احبابك يا قلبي بعاد، عوف اللي ما يعوف الزاد. ولي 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 تنساني ما تنساني وانت وربك، تنساني ما تنساني وانت وربك، ضيعتني من شفت شقد احبك. تنساني ما تنساني وانت وربك، تنساني ما تنساني وانت وربك، ضيعتني من شفت شقد احبك. ليش تولعني بحالك وتخليني واني بلجتك ضيعت احلى سنيني. فوق شافي فواز، فواز يسرق الشتاوتي. هلا هلا بابي وبابي البري بابي طارق بينجيرو ديك دياري بسركش ديلاني ارساوي شلاي تحسين ول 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 كل شي شدي بحياتي يا مي عيني ول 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 كل شي شدي بحياتي يا مي عيني، كل شي شدي بحياتي يا مي عيني، والله ما استاهل منك كل هالنسيان. كل شي شدي بحياتي يا مي عيني، والله ما استاهل منك كل هالنسيان. الله انا وين امبارح سهرانه يا بنت الكلب، شارع مساكن برزه اللي بالتل، وانا امبارح سهرانه يا بنت الفرس هاي الله يعلم فرانكفورت والله فرايبورغ. الله نامت عليك سليمه شلون تنامي، نامت عليك سليمه شلون قولوا امين يا وليد، قول امين. يا وليد اسمع، اميل غيرك بس قلبي دايم يمك، اميل غيرك قلبي دايم يمك. وين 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 امبارح سهرانه يا بنت. الكل. شارع مساكن برزة إلا بالتل. وين امبارح يا بنت بورسايد ولا بهانوفر عن برلين، الله يعلم وين امبارح سهرانة يا بنت الايه. والله انا مرضان قلبي روحي عنها تلفانة. وليد بابيري انا مرضان قلبي روحي عنها تلفانة. واثنين الله محرمهن الكذب والخيانة. اثنين الله محرمهن الكذب والخيانة. سعد شبو قدر انوار انوار بابليون صابت سمير بابي مايكل صابت هاني ميبان جلس بار. بدي وحدة مضمونة عشان أني أعشقها، بدي وحدة مضمونة 100% مشان أني أعشقها. معكم سلام الريز شجاع دوكك لقمان بعدري وعمو فرمز خير بين سرسران وسر شبان سلامك دوكك فرمز شيخ دلال وكيك لقمان ومالباتي وان بخير بين. وشلون انام الليل وانت على بالي وانت على بالي وانت على بالي. وشلون انام الليل وانت على بالي وانت على بالي وانت على بالي. ما بعدك غالي ما بعدك غالي ما بعدك غالي. ايش يرش لا يا تحسين اجبو اجبو ابو ايش تحسين بو بارزان وبابي بارزان سلام الريس اجبو بارزان سرير يعني جلس باز الريناس شيريني قلت شيشة قاعديني دو شابين محتاج ووزي جلس باز ان شاء الله. وشلون انا اللي واغمض عيوني واغمض عيوني واغمض عيوني مشتاق لك مشتاق ايش يلوموني ايش يلوموني ايش يلوموني. وشلون انام الليل واغمض عيوني واغمض عيوني واغمض عيوني مشتاق لك مشتاق ليش يلوموني ليش يلوموني ليش يلوموني. بابي زنا سرکش دلانه بابي زنا سرکش دلانه نبي مالا داودي سر مسرحي بلا خالي بزحمة. اجبرها تنام العين تحلم بضيوفك تحلم بضيوفك تحلم بضيوفك بلش بحلم يهواك. يجي واشوفك، يجي واشوفك، يجي واشوفك، واجبرها تنام العين، تحلم بضيوفك، بضيوفك، تحلم بضيوفك، بلش حيلني هواي، يجي واشوفك، يجي واشوفك، دق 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 دق. Yellow.